انهن راڳن واريون شاديون ڏٺيون هيون نه، اڄ فقيرن جي شادي ڏسو. فقيرن جون شاديون ٿينديون نه مسجد ۾. دنيا ۾ سڀني کان ڀلي شادي ٿي هئي حضرت مولا علي جي. سبحان الله. توهان ويهو ته واه واه ٿئي نه. سڀني کان ڀلي شادي ٿي هن امت ۾ ته اها شادي ٿي حضرت مولا علي جي ۽ جنهن ۾ گهوٽ هيو متقينن جو امام، گهوٽ ولين جو امام ۽ جنهن کي مديني واري سائينء فرمايو ته تون الله جو شير هئين، شير خدا، ۽ ڪنوار جيڪا هئي جنت جي مالڪاڻي هئي، جنت جي راڻي هئي. ڏسو نه نڪاح ته جهڙو گهوٽ تهڙي وري ڪنوار. ڪيڏو نه وڏو شان هو انهن ٻنهي گهوٽ ڪنوار جو. وري شان ته ڏسو ته ڪنوار جو بابو حضرت حبيب ڪريم. سائين ڪريمن فرمايو ته مون کي عرشن تان رب ڪريم امر ڪيو آ ته علي جي ۽ فاطمه جي شادي ڪرايان. ڪيڏا ڀاڳ وارا توهان جي شاديء جو ڪارڊ هن جي فقير جي شاديء جو ڪارڊ هن جي پيء ممتاز ٺارايو. اسان جي شاديء جو ڪارڊ بابا ٺارايندو، امان، ڀاء، چاچا، ماما اهي ٺارايندا نه. مديني واري سائينء جي نياڻي محبوب جي سوٽ مولا عليء جي شاديء جو ڪارڊ جيڪو ٺهيو اهو عرشن تان لٿو. ڪيڏو نه عظيم جوڙو هوندو اهو جيڪو عرشن تان امر ٿئي ته هنن ٻنهي جي شادي ٿئي. ڇا ٿا سمجهو؟ ڪيئن ٿا ڀانئيو؟ نڪاح هوندو نه اهو؟ خبر اٿو اهو نڪاح ڪٿي ٿيو؟ اهو مسجد ۾ ٿيو. اهو نڪاح مسجد ۾ ٿيو. ۽ اسان به ٿا چئون ايڏو ڀلو نڪاح ٿيو جو سفيد رنگ جي چادر وڇائي وئي، انهي تي دسترخوان لڳايو ويو ۽ گوشت سڪل هيو ۽ شوربو هيو. اهڙي ماني هئي جو زندگي ۾ ڪڏهن نه کاڌي سين. سبحان الله. هاڻي مديني واري سائينء کي الله تعاليٰ بادشاهه ته بڻايو نه. سائين ڪريمن فرمايو انما انا قاسم وخازن والله يعطي. ڏيڻ وارو الله آ، ونڊڻ وارو مان محمد مصطفيٰ آ. خزانا سڀ مديني واري سائين جي هٿ ۾، بادشاهيون سڀ الله محبوب کي ڏنيون. جي چاهين ها ته ڇا ڪجهه پنهنجي ڌيء کي ڏين ها، نڪاح ۾ ڇا ڪجهه نه ڏين ها، ٻڌايو.